نہ تاں یقین کرائے، یقین کرائے، میکوں کجھ گھاٹا وادھا میݙے اتے تھی پیا تاں میں اللہ دے اڳوں فریاداں کریساں کہ میں ہک ہک بندے کوں آکھیا ہئی میکوں سپورٹ کرو چینل تے۔ جنہیں کیتی ہے سپورٹ، انہیں دا نہیں میں آہدی ٻیٹھی۔ جیڑھے کریندن سپورٹ، انہیں دا نہیں میں آہدی ٻیٹھی۔ انہیں دی تاں میں ٻہوں شکر گزار ہاں کہ میں انہیں دا احسان کݙی نہیں لاہ سڳدی۔ اے انہیں دے واسطے ہیں جیڑھے چینل کوں اگنور کریندن، جئیں جئیں ثواب کماوݨے ہتھ اتے کرن۔ ویورز، تہاکوں آپ کو پتہ ہے کہ مہنگائی دا دور ہے، کوئی کہیں دا بھار نہیں چا سڳدا۔ صرف ہوں اساں 10,000 نال اساں اپݨا ڈھڈ بھر سڳدے ہیں، کھانا کھا سڳدے ہیں، تے اتلے جیڑھے اخراجات ہن، او پورے نہیں کر سڳدی۔ تے میں تہاکوں گزارش ایہا کرینی ہاں کہ میکوں سپورٹ کرو جتنا تھی سڳے، میرا واچ ٹائم مکمل کمپلیٹ کراؤ یار، کتنے میرے سبسکرائبر ہیوے۔ اگر مل جل کے نہ تساں اگر واچ ٹائم ݙیو چا تاں ہک ݙینہوار دی مار ہی کائنی۔ تے ویورز، میں بڑی پریشان رہندی ہاں تے بس ہݨ ٻیا کجھ آکھ نہیں سڳدی۔ تے ہݨ میں تہاکوں ہک شعر سݨینی ہاں۔ اس چھوٹی سی زندگی میں بڑا سا سبق سیکھا ہے جناب، اس چھوٹی سی زندگی میں بڑا سا سبق سیکھا ہے جناب، رشتہ سب سے رکھو لیکن امید کسی سے نہیں۔ تے اپݨے بھیݨ بھراویں کولوں اے امید میں نہیں رکھ سڳدی۔ تے جتنا تھی سڳے سپورٹ کرو۔ میرا واچ ٹائم کمپلیٹ کرواوݨ تے مدد کرواؤ پلیز میری۔ میرا جتنا تھی سڳنا واچ ٹائم کمپلیٹ تھی ونڄے تاں میرا چینل مونیٹائز تھی ونڄے، پچھے میکوں ٹینشن کائنی۔ بس باقی ہک بھائی کمنٹ کیتی پیا ہئی کہ آپ نے فیض کو چھوڑ دیا ہے، آپ نے اچھا نہیں کیا۔ بس ایویں ایویں ڳالھیں لکھی پیا ہئی تے او مطلب کمنٹس ݙکھینی ہاں، اے ہیوے کمنٹس ہوندا۔ تے اینجھے کمنٹ نہ کیتے کرو، کیونکہ تہاݙے کمنٹ نال میکوں تکلیف تھیندی ہے، کیونکہ میں فیضو نال ہر ݙکھ سکھ اچ نبھائے، او تاں خدا ہی ݙیہدا کھڑے۔ تے میں ہر ڳالھ خدا تے ہی چھوڑینی ہاں، کیونکہ او وݙی عدالت ہے اللہ دی، کہ انسان دے اڳوں انسان سرخرو نہیں تھی سڳدا، اپݨے اللہ پاک دے اڳوں سرخرو ہووے تے او زیادہ بہتر ہے۔ تے بقاعدہ رہ ڳئی ڳالھ، میں فیضو کوں کیوں چھوڑیندی ہامی، میݙے ٻالیں دا پیو ہئی۔ میں ہݨ تک اوندے نال زندگی گزاری ہے، ہک وفادار، جیویں بیوی ہوندی ہے وفا کریندی ہے اپݨے خاوند نال، میں اوندے نال ایویں وفا کیتی ہے۔ تے اے دنیا میری گواہی ݙیسی تے ایں ڳالھ دی خدا وی گواہی ݙیسی میری، انشاءاللہ۔ اپݨے خاوند نال کݙہیں بے وفائی کیتی ہے، نہ میں انہیں غلط کمیں اچ کݙہیں پیٹھی ہاں، تے نہ اللہ میکوں بس معاف کر انہیں چیزاں کولوں۔ تے کوئی محل کائنا ہن، اوندے کوئی ماڑیاں کائنا ہن، اوندے کوئی ایہے کائنا ہن، لیکن وت وی میں اوندے نال غربت اچ نبھائی ہے۔ ہر جیویں ہک بیوی دا حق ہوندے نبھاوݨ دا، میں اوندے نال ایویں نبھائی ہے کہ میݙے اللہ پاک میکوں ٻچے وی ݙتے ہن، میں انہیں ٻچیاں کوں، تے میں اوندے نال بخوبی نبھائی ہے۔ لیکن او جیڑھا نا انسان جیڑھا وفا دے ݙا دا کائنی کہ میکوں رستے چھوڑ ݙتے سی، اپݨی اولاد کوں چھوڑ ݙتے سی، نہ کہ ساݙا کوئی اڳوں پچھوں کوئی آسرا ہے تے نہ کوئی بھیݨ بھراویں دا آسرا ہے، ہکو بھرا ہے۔ تے تہاکوں پتہ کہ ایں دور اچ، مہنگائی دے دور اچ کوئی کہیں دا اتنا ساتھ نہیں ݙیندا۔ تے میکوں پلیز اینجھے کمنٹ نہ کیتے کرو۔ اللہ، اے جیڑھی وفا دی ڳالھ کریندے پئے وے تاں اے جیڑھی وفا جیڑھا نا کٹ کٹ کے بھری ہوئی ہے۔ اللہ پاک نے میرے ذہن اچ، میرے دل اچ بھر چھوڑی ہے۔ تے میں اپݨے اللہ پاک دے اڳوں سرخرو تھیندی رہندی ہاں، انسانیں دے اڳوں میں کݙی نہیں تھئی۔ ہاسپٹل ویندی ہامی، میکوں لوک آہدن، "اے تیݙا خاوند ہے۔" لوک طعنے ݙیندا ہئی، میکوں مہݨے ݙیندا ہئی، میں ٹردی ہامی، لوک طعنے مہݨے ݙیندا ہئی۔ تے ول وی میں دنیا کوں نہیں ݙٹھا، میں اپݨے خاوند نال وفا کیتی ہے۔ تے ہک اچھی بیوی جیڑھی وفادار ہوندی ہے نا، تے اچھی بیوی دی کار میں اوندے نال ہمیشہ وفا کیتی ہے، لیکن اوں میݙا ہمیشہ میکوں چھوڑݨ دی کوشش کیتی سی۔ اوندے مقصد پتہ نہیں کوئی وی ہے، میکوں نہیں پتہ۔ میں آکھاں کہ لکھی ماہ رمضان ہے، اوندا مقصد اے ہے ساکوں چھوڑݨ تے، یا اے ہے، اے وی تھی سڳدے غربت تتا چھوڑ ڳیا ہووے، اے وی تھی سڳدے، اے وی تھی سڳدے اخراجات سارے نہ چا سڳدا ہووے، اے وی تھی سڳدے کہ اپݨی بیوی دا، وݙی بیوی دا آکھݨ منی کھڑا ہووے، لیکن میں فی الحال کجھ نہیں آکھ سڳدی۔ بس میکوں انج کمنٹس نہ کیتے کرو کہ تہاݙے کمنٹس نال میکوں تکلیف تھیوے بس۔ میں ایویں رونی ہاں، مطلب کہ کھلدی وی ہاں، لیکن دل میݙا ٻہوں زیادہ روندے، ہنجو نہیں آنیاں نکلدیاں اتنا میݙا۔ اس چھوٹی سی زندگی میں بڑا سا سبق سیکھا ہے جناب۔ ٻیا اڳوں تے ݙسیساں تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ تے اڄ سارے دوستیں کوں، میرے کوں، مسلمانیں بھیݨیں بھراویں کوں میرے طرفوں جمعہ مبارک تھی ڳیا۔ اللہ پاک ایں جمعے دے صدقے تے ہر ݙکھ مصیبت ہر انسان دی دور فرماوے۔ پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ تے جیڑھے بے روزگار ہن، انہاں کوں روزی عطا فرماوے۔ جیڑھے بے نمازی ہن، انہاں کوں نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ جیڑھے گناہگار ہن، انہاں دے گناہ اللہ پاک معاف فرماوے۔ تے ایں نیک دعا دے نال اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ تے اڄ سارے دوستیں کوں گزارش ہے جمعے دے صدقے تے اڄ میری ویڈیو کوں مکمل واچ کر کے ویسو پلیز۔ اڄ اپݨے پیارے دوستیں دا حال ݙینی آں تہاکوں۔ پیارے دوستیں دا حال اے ہے کہ کل میں ویڈیو اچ تہاکوں اپݨی رپورٹ ݙکھائی ہے کہ میرے جیڑھا نا چانس اڳوں جیوݨ دے گھٹ ہن پئے، تے اتھاں جیڑھا او لکھدی پئے نا، اللہ معاف کرے، ہائے ویری نائس، بیوٹیفل، سو بیوٹیفل، ماشاء اللہ، صدقہ تھیواں تہاݙے کمنٹاں دے۔ تساں میکوں لڳدے ویڈیو میری مکمل کائنی ݙٹھی۔ اگر تساں میری مکمل ویڈیو ݙیکھو ہا تاں اے کمنٹس نہ لکھ کے ونڄو ہا، کئی ݙکھ والے کمنٹس لکھ کے ونڄو ہا، رووݨ والے لکھ کے ونڄو ہا کہ میری کنڈیشن کیا تھئی کھڑی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرینی آں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ ایں نیک دعا دے نال اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ سارے دوستاں کوں میرے طرفوں تھی ڳیا جمعہ مبارک۔ اڄ اللہ پاک ایں جمعے دے صدقے تے ہر مسلمان دیاں ݙکھ مصیبتاں پریشانیاں دور فرماوے۔ آمین ثم آمین۔ تے ایں نیک دعا دے نال اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 12 دا۔ تے میں ولاگ بݨینی پئی آں تے پیارے پیارے دوستاں دے کمنٹ آئے پن، میکوں بڑی کھل آئی اڄ۔ انہاں دے کمنٹ جیڑھے میں پڑھین، میں کھلی آں، میں کہ میرے کینجھے ویور ہن پئے۔ او میرے کمنٹس تے کیا ناں سی، میں ویڈیو کل بݨائی ہے کہ میں مطلب کہ کافی دوست ماشاءاللہ لکھدے پئن، گڈ لکھدے پئن۔ تے مطلب کہ انہاں نے پچھا کہ تیکوں کیا ہے، کیا بیماری ہے؟ مطلب کہ او ویڈیو مکمل اگر ݙیکھے نا تاں انہاں کوں پتہ لڳے، مکمل ویڈیو نہ ݙٹھی ہوسنے، ایں وجہ کولوں اے لکھیا ہوسنے۔ تے اللہ انہاں کوں ہمیشہ سلامت رکھے۔ تے ہک پیارے دوست دا کمنٹ آیا پیا ہئی، اوں لکھے کہ بانو شہزادی آپ کو کیا مرض ہے؟ مرض اے ہے کہ جیویں کہ میں ہݨ تہاکوں کیویں سمجھاواں، میں ڈاکٹر تاں ہاں کائنا، ان پڑھ ہک عورت ہاں۔ تے او جیویں کہ نواز شریف دیاں پلیٹاں گھٹدیاں پیاں تے اوکوں جیڑھا نا دبئی بھیج ݙتا نے۔ تے میریاں تاں ہݨ ودھدیاں پئن۔ اوندیاں گھٹدیاں پیاں، میریاں ودھدیاں پئن۔ آہدن نہ گھٹݨ چنڳا ہوندے تے نہ ودھݨ چنڳا ہوندے۔ ودھݨ اچ مطلب کہ اے نقصانات ہوندن کہ خون دی کمی تھی ویندی ہے، کہ جسمانی جیڑھی کمزوری ہے، جیڑھیاں رڳاں ہوندین، اٹیچ کریندین، او مطلب کہ گردش گھٹ تھی ویندی ہے، کم تھی ویندی ہے، خون دی کمی محسوس تھیندی ہے تے ہݙیاں دی کمزوری تھیندی ہے، جیندی وجہ کولوں ایکوں آہدن پلیٹاں جیڑھیاں نا ودھدیاں پئن۔ تے ایندی جیڑھا نا ٻہوں گندی مرض ہے تے اے بندہ جیڑھا نا ایندے اچ اٹیک وی تھی سڳدے دل دا، تے بندہ کومے اچ وی ونڄ سڳدے تے ٻہوں سارے مسئلے مسائل ہن جیڑھے مطلب کہ جان دا خطرہ ہوندے۔ ایں کلچ جیڑھیاں پلیٹاں ہوندین تاں اے ودھݨ پئے ونڄن یا گھٹݨ پئے ونڄن۔ نواز شریف تاں چلو اپݨا علاج کروائے تے ساݙا علاج کہیں کرݨے۔ تے میکوں ٻئی زیادہ ٹینشن کائنی ہوندی، میکوں اپݨے ٻالیں the tension ہوندی ہے۔ تے بھئی میں تہاݙے نال اڄ جھیڑا وی لیندی ٻیٹھی ہاں، جمعے دے صدقے تے میکوں مہربانی کرو، میکوں سپورٹ کرو، میرا واچ ٹائم کمپلیٹ کرواوݨ تے مدد کرو پلیز۔ تہاݙے اڳوں بار بار ایہا گزارش ہوندی ہے کہ ہر وقت میں نہیں آکھ سڳدی کہ میکوں سپورٹ کرو تے سپورٹ کرو۔ کافی زیادہ عورتاں او ہن جیڑھا ٹک ٹاک تے روندیاں ہی ہن، پٹیندیاں ہی ہن، آہدیاں ہن ساݙے سودے کائنی، اے کائنی، او کائنی، لیکن تک ویڈیو وائرل ہی نہ ہو جاندی، میں بݨاندی رہاں گی، ٹھیک ہے۔ میں وی انہاں نال وعدہ کیتا ہے کہ میں تہانوں راشن لے کے داں گی، ٹھیک ہے۔ تے اس واسطے تہاݙی مہربانی ہے، ان باکس چ رابطہ کرو، جنہاں نوں اللہ نے دتا ہے کچھ راشن گھلو، میں وی داں۔ میں انہیں عورتیں چوں کائنی، اللہ پاک نے میکوں ہمت ݙتی ہے، طاقت ݙتی ہے، لیکن طاقت اے حالت میری اے ݙیہدے پئے وے، سݨدے پئے وے کہ میری حالت اے خراب ہے۔ تے ول وی میں اپݨی ہمت نہیں ہاردی پئی، تے تہاݙا ہی حق بݨدے کہ میکوں سپورٹ کیتا کرو۔ میرے ٻال ہن پئے، آخر مسئلے مسائل سو ہن، گھر دے اخراجات ہن، 10,000 نال میری جیڑھی محنت ہے او میں 10,000 نال نمی گھر دے خرچے چا سڳدی۔ تے پلیز سپورٹ کیتا کرو۔ تے یقین منائے میرے پیر ہݨ سنڄ تھی ڳئن، میں ہݨ اندروں ویندی آں، پچھے لیندی آں تہاݙے نال۔ میکوں جتنا تھی سڳے بس واچ ٹائم کمپلیٹ کروا کے ݙیو، تہاݙے بڑے احسان ہوسن میرے اتے۔ بس اللہ حافظ، اڳوں کجھ نہیں آہدی۔ تے رہ ڳئی بھیک منگݨ دی عادت۔ بھیک منگݨ دی عادت میکوں کائنی جو میں آکھاں میکوں ویورز میرے میکوں اے شے ݙیون، او شے ݙیون، نہ۔ شکر الحمدللہ کرینی آں ہر وقت۔ ایہو ہی لفظ ہوندے میرے منہ تے کہ میکوں میرے ٻچے ٹائم تے روٹی کھا گھندن۔